السلام علیکم جی، میں محمد نعیم، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل ملک نعیم 326۔ جی تو سنگت چینل کوں سبسکرائب کرو، وت کریندے پئے اڄ دی ویڈیو شروع۔ اللہ خیر کرے، نکلے ودے ہیں کم تے۔ تے ینگو تے جناب اڄ 13 سواریاں سلیکٹ کیتی ودے ہیں تے ݙو رائیڈاں کیتی ودے ہیں۔ تے تریجھی رائیڈ دی تلاش ہے جناب۔ ٹائم تھی ڳئے 9 وڄ کے تے 46 منٹ۔ اڄ ذرا نکلے لیٹ ہاسے، محمد فہیم کوں سکول چھوڑے، بابا گݙی دا گیس شیس بھرائے۔ وت عارف بھائی آ ڳئے، وت چاہ شاہ پیتی سے، ٻیٹھے رہے ہیں۔ تے وت نکلے ہیں کم تے، ݙوجھی رائیڈ ہݨ لائی ہے جناب۔ تے ٹائم 9:45 دا تھی ڳئے، 13 رائیڈاں کیتی ودے ہیں، اللہ خیر کرے۔ کل جناب بڑا مشکل نال رائیڈاں پوریاں تھین 13۔ کل اصل سویر والے میں چار رائیڈاں صرف کیتیاں ہن، واپس چلیا ڳیا۔ نو رائیڈاں راہندیاں ہن۔ تے او جناب نو رائیڈاں وت کر گھدے ہن تے لیکن انہیں رائیڈ ہک نہیں پاتی نا ینگ والے۔ بس او کݙاہیں کݙاہیں مسئلہ بݨدے، انہاں the system ہے یا جو وی ہے۔ بس ہک رائیڈ انہیں نہیں پاتی، وت اخیر آخری رائیڈ جنہاں نا 11:30 وڄے لائی ہے راتی۔ تے الحمدللہ پوریاں تھی ڳئن، کم ٹھیک رہیا الحمدللہ۔ کل وی 13 رائیڈاں تے 2100 روپے بونس ݙیندن۔ تے نظام ٹھیک چل ویندے الحمدللہ، اللہ دا شکر ہے۔ تے ہݨ نکلے ودے ہیں کم تے، نال رہسو، انشاءاللہ ساری اپڈیٹ ݙیسوں بھراواں کوں۔ جی تے سنگت ٹائم تھی ڳئے جناب 5:30 دا تے محمد فہیم کوں ٹیوشن چھوڑ ݙتے جناب۔ تے پہلی رائیڈ لڳی ہے جناب، ٹھوکر تے آئے کھڑے ہیں، علی ٹاؤن اسٹیشن جناب ٹھوکر تے۔ پنج رائیڈاں تھی ڳئین جناب، بقایا اٹھ رائیڈاں رہ ڳئین، اللہ خیر کرے۔ اے جناب علی ٹاؤن اسٹیشن ہے۔ اے جناب ریڑھیاں وغیرہ فروٹ والا۔ اے اورنج دا پل ہے جناب۔ اے سامݨے اسٹیشن ہے جناب، علی ٹاؤن اسٹیشن۔ جی تو سنگت پہنچ ڳئے ہیں گھر جناب، ٹائم تھی ڳئے 1:30 دا۔ رائیڈاں اڄ لایاں ہن 13 تے رائیڈ ہک رہ ڳئی ہے۔ ٹائم 12 وڄ ڳئے ہن۔ تے بونس اڄ مطلب 2100 تاں نہیں ملیا، 1240 روپے بونس ملیا اڄ۔ ہک رائیڈ رہ ڳئی ہے، انہیں اڄ دی ݙیہاڑ اچ پا ݙتی ہے، مطلب سویر دی ݙیہاڑ اچ۔ او وی بونس اچ نہیں نے پاتی تے ویسے اکاؤنٹ کیتی نے بھئی ہک رائیڈ توں چاتی ہے۔ تے ٹائم 1:30 وڄ ڳئے، ہݨ ولے ہیں۔ ہک سنگتی بس چلیندے جناب، عارف بھائی دے وݙے بھائی حاجی آصف بھائی۔ تے او آئے ودے ہن لاہور، وت انہاں نال دعا سلام تھئی ہے، رستہ انہاں کوں ݙسݨا ہئی۔ بس وت لیٹ تاں تھی ڳئے ہیں۔ تے اللہ خیر کرے، سویرے وت انشاءاللہ نکلسوں کم تے۔ اوکے، اللہ حافظ۔